السلام عليكم. راح اراويكم مجموعة منوعة من الصواني، صواني التقديم. بعض هذه الصواني على شكل سيتات ثلاثية، والبعض الآخر على شكل مفرد. طبعا احنا ما راح نراويكم كل ما موجود بالمجمع من صواني، لأن أعتقد الوقت راح يصير طويل، لكن اقتنينا مجموعة مميزة اللي هي ذات أشكال ذهبية وفضية وحديثة نوعا ما. هذه الأشكال نتمنى أن تعجبكم، وأيضا ننوه على أنه أسعارها ما تتجاوز 25 أو 30 ألف، يعني من برج 10,000 دينار للسيت الواحد إلى 25 أو 30 ألف دينار.